السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا۔ وما أرسلناك إلا مبشرا ونذيرا۔ قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا۔ وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ او بنی نوع انسان، اے خبر وت تو دیست کہ وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا۔ اے نسب و نسبت و سیادی و سانگ و بندی تمام چیزے جوڑ کرتا۔ پہ تئی خاطر اے تمام نظم و نظامی کو، بلے تو چی کو بنی نوع انسان؟ او بنی آدم، تو چی کنگا ئے؟ ایشان اے کو توری تئی قوم و راج و ملک مردم ببند یا کش و گورے ایدگہ قبائل ببند یا کہ دور و نزدیکیں قوم و قبیلہ ببند یا کہ ہما کس ببند کہ آ ہمے گوشگا انت کہ مارا و چہ پیسر اللہ کتاب و کلام گونا، ہما ہم شرک و کفر شتن، ویعبدون من دون اللہ۔ اشانی حال بود ہمے بود کہ بغیر اللہ اے دگہ چیزانی بندگی کنگا گلائش بوتن۔ و کئی بندگی کنگا؟ کئی عبادت کنگا؟ چہ کے ترسگا انت و آ ہما شان و مقام دیگا انت کہ اے اللہ شان و خاصیت و خیر۔ چیزی کہ خاص اللہ وتی بود و کمالے، آ پہ دگرا نسبت اش دا۔ آ کیا چونینا؟ فرمانے کہ ما لا ينفعهم ولا يضرهم۔ ہنچیں مردمانی بندگی و عبادت کنگایا کہ آ کسا کہ اے عبادت کنگایا، آ اشانا پہ اے عبادت خاطر نفعی و پائدہ دات نہ کنا۔ ہچ۔ نان چہ خدائے دربارا ورگایا۔ آپ چہ اللہ خزانہ ء ورگایاں، صحت و سلامتی و عمر و زندگی چہ اللہ مہربانی ء پرایاں ہستیں، بلے عبادت کنن دگرے۔ او عبادت معنی ایوکا سجدہ کنگ نہ، مکمل خبر زور۔ گناہ و ثواب فرق نہ کنگ کہ خدا چے گوشی تو پیغمبر چے گوشی۔ آ گوشی شراب حلال ہے، گوشی بلے، تو گوشی حلال، حلال۔ مردمانی کشگ حلال، بلے، بسم اللہ۔ مردمانی جنگ، عزتانی برباد کنگ، حق و حقوقانی تاوان کنگ، تو کہ گوشے بلے۔ گڑا فرمان کن کہ اے بغیر اللہ عبادت کنگا ہمانی کہ آ اشانا فائدہ ہم دات نہ کنن۔ چونکہ چکش دینت، لوگش دینت، سانگش دینت، زمینش دینت و آبادیش دینت، آپ ہور گوارنت پرایاں، بہار و سرسبز و درہچ و دار و نیوگ و ہستی پرایاں پیدا کننت۔ نہ، نہ، ہچ نفع دات نہ کنن پہ عبادت شکلا، ولا یضرهم، عبادت نہ کنگی صورتا آیانا ضرر و نقصان ہم دات نہ کنن، بلے اے ہمایا عبادت کنن۔ اللہ شان و اللہ ذات اش کہ دنیا ء اے چار روچی زندگی ء حد و حدود و دائرہ اللہ پہ تو پچ کرتا۔ منّے یا نہ منّے، چی کہ تئی نصیباں ترا رسی۔ اللہ ء بندگی کنوک پہ چنڈے نان ہم محتاج بیت و اللہ ء نافرمان ای کچک چہ کباب اسے۔ اے با، بلے ترا نفع و نقص اللہ ذات دنت، او آ نفع و نقصان تو آخرت ء گندے۔ مستریں نفع آخرت ء چہ جہنم ء رکگی، چونکہ قرآن ہم ہمیں گواہی دنت کہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ و مستریں تاوان ہمائیں کہ آخرت ء، الذين، الا ان الخاسرين الذين خسروا انفسهم واهليهم يوم القيامة۔ مستریں زیان بار ہمایاں کہ آیاں وتی اہل و اولاد و وتی جندان باہینتگ قیامت روچ۔ اللہ کہ ضرر و نفع واہندے، پہ تئی عبادت ترا نفع دا۔ مستر نفع جنت ایں کہ ہچ ختم بوگی نہیں۔ جنت سر بوگے۔ و مستریں ضرر جہنمی بوگے کہ چہ جہنم قید و آئی بلاہ رکھگے و درائگے راہ و امکان نہیں۔ پرے چے کنے؟ وکان الکافر علی ربہ ظہیرا۔ اے بد نصیبیں کافریں کہ وتی رب حکم پشتا دور دات۔ وتی رب بابتا ہرچی کہ آئی حکمی کہ آرا داتگی و آرا کنگی، اے تمام کاری ہنچو بے حال کرتگن کہ یلہ داتگن تو روت کہ روت نزان کہ آرا یک کارے کنگی کہ نام اللہ بندگی۔